laba shay bay noqon lahayd inay dawladda qaybsadaan oo ay noqdaan dawlad xuluu heshiisay dad Soomaali ah oo hadlay oo laba xoog oo wadanka jira waa xoog caalamka aqoonsan bay dhawaa ha joogan waa dawlad la aqoonsan yahay oo caalamku og yahay dawlad Soomaali inay tahay xoogna xoog ku dhashay waaqa ka jira marka wadanka oo iyagana la dafiri karin wada hadalkaas marka qartum ayuu ka furmay wada hadalkaad kula haydan rabaa wada hadalkaas een sida looga soo qayb galay iyo qaban qaabadiisa wada hadalka laba waji u lahaa way laakiin midka dambe ugu weynaa way wuxuu ahaa shir caalami ah oo markaas shirka labada isku iimaanayaan way shirkaas waxaa ka soo qayb galay labada wafdiga dawladda iyo wafdiga maxkamadda waayo iyo wafdiga beesha caalamka waayo wafdiga beesha caalamka waxa hoggaaminaya urur goboleed igaan waayo anigana aan ka ahay markaas maadaama Kenya uu ahaa chairmanka ana waxaan ka ahaa chairmanka beesha caalamka wafdiga waay subaxa shirka afar rab habeenkii wafdiyaasha way soo wada xarodeen habeenkaas waxaa shiray maxkamadda wafdiga maxkamadda waxaa hoggaaminayay professor Cadow waxaan xasuustaa oo la jeedin ambassador Tarsan yaa warkaas waftigaas hadda markan ambassador muu ahayn haa way maxkamadda kamid ah xakimta rag la socda dadka waliba aad ugu ololeyna waxay way marka waftigii habeenkii shireen waxay yiraahdeen shirka Brito waxaan rabnaa inaan qaadacno haddii beesha caalamka ka soo qayb galeyso urugoolad igaad iyo waxaan iswata haday soo galaayeen qolka annaga shirka kama qayb galeen waay shuruuday ka digan shuruuday ka digan intay sa iman lagu ma tala galay shir Soomaaliyeed waay anaga marabnay dhin iga habeenkii shiran biriya shirka furma waay habeenkii shiran xiradan arka dabcan warkii anaga waan soo gaaray habeenkii si goos goos ah isku aragnay waftiga anay aan watay way diideen inta badan inay arintaas ay tahay xiradan anaga waxaan u soo kacnay inaan goojo shirka noqo marka ina inta ila qartum iimaanana liiraada shirki kama qayb galeysiin oo waliba garab shirka kamid kali oo ku adkeysanay oo labadaba ay ahayn ogolaanayn waa inay labadaba ay heshiis ku noqdaan way yaa labada garab oo shirka iimaana dawladda iyo maxkamadda inay heshiis ku noqdaan inaan qayb ka noqonno qayb ka noqon habeenkii markaas waa iska saaxanay subax markaa shirka aan wada iimaanay maxkamadu waxay raadeen anagu maba soo galeena shirka bis anaga markaa go'aan aan qaadanay aniga dibadama gudoomiyaha ahay waan ka fariisan iyagoo diidan yihiin oo ilayeen hadayna iimaanayeen qarkood ay leeyeen faraha ka qaad ayaa markaa intaan soo baxnay media-ga hortagnay way qarkood tartarsan iyo qarkood baba markii shirka aan shir jiraaydkan waxay dhageysanay waxaan dhahayn ana waxaan soo joodanay inuu maadaama garab kamid ah labada garab oo ishaasta meeshan ay leeyihiin shirkan kama qayb galeen ilaa iyo qoladan ajnabiga ay naga baxaan bis anaga waxaan go'aansanay inaan shirka baxno marka aad go'aankaas ka qaadatay go'aanka waan qaatay kuwa kalena inta badan oo ku qancin laakiin qaar waxa jiray diidanaa laakiin waxay sameyn karaan marka hadda anaga ku kala jabayna mudda aan qaar kan soo baxna shirka marka waxay noqonaysaa inaan ka soo wada baxno yaa diidanaa oo la socda marka waftiga hadda dawladda Ethiopia oo kale raali kama ahayn markaas مثلا يعني كو كان جوب جوج هذا ربي وحال ربي اني جوب جوج نقدان كو كان تواجهنا كو تاع بس عالم قال كنت ما حسسته يا ربي اني انا واي اني جوب جوج نقدان وحي ايغا كو مرماين marka waxay leeyeen labo wafti waaye muxuu waftigo kali go'an u gaara marka anaga ay wax hakimta ay leeyihiin waxaan rabnaa inay qoladan ay naga baxdo kuwa dawladda waxay leeyeen jooga ha Ethiopian kan waxa leeyeen waa rabnaa in aan joogo banka iyo qolaha la socota jooga marka
وحين قلت مركب أرنجر أذك مركب حاني أنت أنا أنصاب نقول له شركة ضوف شو سلمة أنا أنصاب نقولي ما دام أنا قعد كيسن أنا أحفظ دين شركة أنا نقول لكم تلقين سيدة مركب أنا قوم جوك حوايا واتكن نقولي سوا اللي هو بهين اللي هو بهنين واللي هو جروبكو حبنتو إيكاشة قطو أنا مركب أنا جي سكو كوكان عصرا أنت هنا بدن يعني جو أنكاس عن قالني وأنا خصب إحنا مركب حال الربي مدوق محكمته مركز مركي أرنتس أي صار أي تهاي أي وح أي ربي يقول كجارين إن الشركة لصورة جليار مركز حدنا عقبات كلا يجيب مركز كينان واي وبديدين بفرق مركز دم وح وحير هدين لمن كان هاد أدليهن هلا لشرة ودم بقى عنكم هايان مركز هر واحد البدر إن أجنبي وخبحه مركز لبعضنا حدنا عقبات كلا كينان ودم بقى عنكم هايان محن كلا شرينا واي هذا مركا أرنتي دولدي هذا وارك تين ده روبس لين إني وده هذا مركا حد وحي مركا هاي ستيبل وحف عنا لهد إني دو دو ذي بتان مركا إيدا لا بس شيء ما ينقال لهد إني دولد قيب سدان هاي نقدان دولد حلو هالشيء ده صومالي وهذا لا أو لا بحوج وده كجرا حوج عالم كأقونسن بيدا وها جوجان ودولد الأقونسن هاي عالم دولة الصومالية نهاية هاي حوجنا حوج كل شيء واقع على كجرة مركا ودنك وإيجنا للدفير كرين عاصمتنا قعدت قوية عاصمتنا فوري باركنا فوري قدنا فوري تتكي هجاج مركا أرنت إيدي هاد شركة ساسك وفشلنا سبب ترى محاكمت لها مركا إيدي أه محاكمت لها مركا شركة ينكسر بحي نيروبيا أو إمارة مركا أرين أحساسية واي صبح يابين كنيروبي وحن أوي ما ذي محاكمة قاركوت أو ديارة لصو دونتي أو هو جامعنا يا مركا إيدا أحمد محمد السلام يو كتغي كسماية ديو ديارة وطا هيدن كيس وطا ديارة دي كتغي ويدا حمر روب انتو داي يا باركي حرمي ديارة دي مركا اي نقطة ماشي أقول لو كتغت اي نقطة نيروبي أو لغسو غينين مركا هل كان حنا لسعودة دت أيضا دور إيوه أنت دواء سديد بعلاس أوه بيسن أوه هو بيسن أو سلسلة دواء ده وتر أو توشش كوا ده وتر أو بمبادة وتر وين ينفهم كي هل كان جمع كي هتكسر دقيقة توتيه وتر أو لسوق إيدنا سسودي وين أرن قرح وين هي النقطة أرن ودنا كان عادكم أه أنا الشركة في الشمال كسب بحدا أنا ولا الشركة إذا دد نقص قليلين كسب هو ده كسوجي تقولي حبيبي كسو ها قلبت أسوأ قلبت إن نب سكوت نبا إن قرطوم إيجنا حيكسو دجن قاركوت حيكسو دجن نيروبي واي صبحي دائما تاني ما ده ماشي ما ده حلو سكول جرا تلفون جيد وهو روح هاي شيخ شريف يو رك حمر جن شنقه يوها بروفيسور عدو رك تفرم ده iyo ku halkan joogo gaandi kamid yahay halkan joogayna waay oo halkan joogo iyo magaalada baydama maxkamta ee dadka ee la jiraan dadka Soomaalida halkan joogo kulli waxay raaceen maxkamta inta badan akana man kan la haystana oo ee barka lagu haasto iyaga ka tirsana support caadi ahna u muujinaan magaalada ee barka xasanta ee barka labadii maalin marka waay marka marka iid ah dawladda Soomaaliya madaxweynaha wuxuu joogaa China Abdullahi Yusuf Abdullahi Yusuf waxa jira shirka socda la yiraahdo Africa China meeting marka madaxweynaha Kenya iyo kan Soomaaliya iyo kan Djibouti iyo kulli waxa jira China marka Prime Minister Ethiopia iyo xag waay marka iyaga waxa arinta markay maqleen xal rabay qoloyinkan marka inay marka دي قوة دولة مراكنكا إيه دولة إثيوبيا إيه دولة الصومالية إنتوا هذا وحكم إذا سنايل مركا إيده ما دام محاكمة مركرو مال لقاه إلا لا حتى ده بقى عنده صوت قلين إن لا إقامة قوتنا ملوقة واي قصي قوة كلو حمر جوجا يعني إنا إنا لو حيد هم إبرقاتن إنا يكون إبرقاتن أنا قوة أنا حتى قعدت هنا صوت قلي أنا قلنا رهات سنين مركا قوة تلعبها لقاه هذا سكو حمر جوجا لو عبس قلي هذا ما شركة صبر بوري حد واحد بين إني جرب واي شركة بولس كون نقرأينه مسجل
مسنجر شركه لو هشين لهاي بكسو بربري ايغنا فشليان شركه هيك دي بحكو فشليان يعني هشيس دحدوده لا انه مركا اني ارتيد مركز وحفعناد اني شركي اي اوغلادان او لفرو او وحكو هشيان او مركا كو هشيان لا ارك دد حل رب مركز ايغر لكن وحي واركن دد وحي لق دد وحكو هاستيين دد لعيف حيجين ماشي حيرة دن رجس وحاكون جرا وذا اللي راه حسن تركي هذا مقارن حسن تركي أنا ما كان عنده حسن تركي ضد كديار دل سعدو كجرا إليه ها مكسي لكن دا دي سواء قياس كرا كأيجا حمد بدو وما حسن حسن تركي مركز ها واي أصلا واي بس مركان تقني أحمد ما كان أقول لي قول كي كجرين أحمد كي مركو إجرتي وابا إسا سلامي إن كان أحمد إسا سلام عين وأنا جي أحمد كيو اسمه حبيني أنا جاي قال نفتح هذا وياه بالشكية بحين هو المحي نقاول الأرجع زوينا وهذا كان سفير كسلام عزان ذيك ما نكون أرجع أحمد كان ورئيسته وحنا وربحاء إذا داروا في دار دارنا لص ودنتي صارنا نقول عديها ديو حالة ده سب كجرنا هلا حلقة حلقة ذي قبنا كحلقة قبته كوا أنا حقة شاينا أنا وحكي سوق قيلنا ماذا فيليه حكي سوق قيلنا إبراهيم مينستركي يا حق كسوق قيلنا سفرات هذه مشان أي أبا بولين حباب رواي هذه مرن يو ولا هذا الكذب أو أنت بدن أن نجا مركا أنا كسفير هان مركا أن كيس ك وحدات كان صوم مالي أن نجا معنا سوق قبل سوي حكوا إيه ماذن قال ذم قال ذم إيه ماذن وحاول بقى كده عكرة دول ده أن نجا درس هان هاي تعرف حمي كينيسا تد بدن وكينيا أنا جودها كشقيا نب وكيني كار إني هذا نمن كان لإقابه هذا هذا الكلام هذا قدومي كان هاي وهذا هذا الصوفة الشلمي هذا أنا قاعد أقوله بهاي إن دب أصلاً أولينا مركا حلا أنا وحكيمة حكيت سعداء أنا حقول دمن مركا أبكي ولا جق هذا المكان قلب حرين أبكي وقلب حرين إيه كله مركا واي هذا عصر كي يا حكوي شيء إني مركا إني إلا فصح و والله فصح يا مركا أنا ساكت صدق تلا أنت وجوه وجوه عصر كي أنا وقعت عصر كي مركا حوض كوري جني وانكسر بحياة ده واختيار بكل الجو دولذي دبت تجينا هذا وحير دين نومات لما ولد دت كان حان وقت لما باريتان أنا واي أكو صار نقد المش واي هذه هبينك يا دنا أكو صار نقدي الناس صرت كشدن إن كسر هي رفسحنا هوتيل مقالة كي يلا بناري لدهان مركا كأني هي دنيار أورهذيني سوي حد ما مرك يا بارك الوعلي يا بارك الوعلي سوي كمك يا بارك أنت يا رد أينا كعن يا ميد ستاف كا دار درجرا اسكري او وحو يعني انيغه وحو باهنahay سولي او باهنahay داردان مالو في عن مالي بلا ان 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 سوير حاجه حاجه سو قلت انتو مقناي يا عيدن امادين واي دارد قالين نبي كلا صبحت واي او عيسى اني هدا انه ابراهيم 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 افغان انه يهان املينا لكن مقع حدا مقع ما صحي كرك انه يهان املين واي وكاسا كاساي مركوي من المريكان كي كينيا كي ها مايا مريكان مريكان كيجان كي لسه لكن نيو مريك نيو مريكان اف بي اي واي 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 ودي ماي نيكي بعد الله صوب حنو احمد كي قد ما تاغنت تاغن احمد وقت واحد انا مو بتغين ان اللي كان لا لا صوب صح حين كان هاوي ذاتك وانه انا صوب رعنا اصل ايمان صوب رعنا واي نيكا كذا دوس ادلي ديارتك عليه وكعلد انا ضاف الحير واي واي كيو بركا ما لين ادل اي هستين اي بارتان انت علي تحل ما هذا شذ نكي والله الله انا ويري وحي وهستان ما كان مال بري بي مال اقو قبتين وانا اسود داين هذا انا وحبا حد كور بريك قبتين لو قبت افغانستان واي لكن اسود وحي هذيك انغنا وحان ديدين ماشي مركا ان ما كان اي سي جوغان واي هذا ونين أفغانستان لو سقطتي سفيرك لو طيبة ده بركة ده بح لو الدور لو الدور الميت دورين نقط واي هذي ال دوام كان لو إقامة أنا تعرف ما أنا كجارينا واي بركة
هذه مركز دنبا وحين نقطو إن أنا مصلحة كجارنا ده رد يوحي للسعودي إن أنا فصحنا واي حبيبي لما ينقطع جينا كسماي بحكي كده جين إيجو كرونك كسماي يا وحنا نوسمي نل مرحب حنا نل مجنون بحب بابورة مقالة الجوجي هراني تلفون سيدرين وحب بابورة مقالة الجوجي لا بس حبيبي وقت كله كسماي كده كت أنا مر بدينا دافين هاي بس لحق كوين هلي كرناو مجنون لكن مركز دم بهد الدولة الصوماليات يا مركز يا شخصي هاي مركز لما نكى واي بحين لكن مركز نيك كله فوكس كسارة كران دم بيجا داقت دم بيجا راقت واي إيه نيك هو نيك حكيت بيقار وح استعمال حيرة قبل ما يا ودي نين ولا نيك سو حاسو هيلنا قار وحيرة وهذا نقد نيك وهذا ده كبيري لكن مركز سوق قرن وحيرة نيك أنا نقد على مشي خير مركز دولة الصومالية مركز يدون وح الهيت رجع قار وح كجرة كدم بيقرا حيدي كدعي نيروبي بلاس ما يا بحا ما كا شكل لا فسيره وحيد يعني حسن كا لولا ترى حسن كا دوبو كجيرين وحالي حسن كا نينك كلي او مركا حينا كباك لو شيغي نقطي دك ماش لو هاي مركا حسن كي او شيغان او عبد قلد دولده الصوماليه او شيغان تشاينا يا لا غران واي دولدك اتا مدحينا كينيا وحسن كا شيغي سن واي مركا سحيرا وانا مانكي 1998 دولدي سفارتي نور ساسا مركا دولدي كو قعد لكن مركو نقدي وفتك انو سن كو جيرين مركا ايزي هنا حسن ما بو كو جيرين وفتك مركا دولد دارت مركا اي بي سو ارنتاس او حيصد ويا شو ما حيصد لو يلا او لا دغا نمانكي تيرريستيك هاي او وخا يعني وخا او قرنا ذات كاسا سفارات كينيا اي تي تنزانيا قرحيان نمان كاسا اوينا حسا او قرنت مريكا كان وا كا غورنا دلي كوانتانامو كو باران اي مركا خير اني قادانا كوانتانامو جين او مركا حدو دمبارتا كو سو سيدان لكن تي وا مره هرستاج لكن وخ ما هرستاج الا انه انا لا غرب قال ارن ادي اد واد غيت رنتي هاي لا تاريخ ما نكون له سي مركا لو فسحاي نينكي لا قبتي ما نينكي هدي قولدي مركا ايفيدنس وكان عليه واي وهي يرادن وحنا هينا صور كيسي سفارد يا باركن وكلفوق هي صورك صادر ايان كونيري صورك فاكس يسو غليان فاكس كي بحو نقد وينا مدو او حبا لا اركي واي ما خربت منك كو دوده 11 ساعه صبحي سي قولد وهاستين قبل كو دحي ربا يعني دولة كينيا ان طلع هان انا يا وحان غارن ان وحان اسك فسحن وحان دولة مراكن كي مورن كادي دولة الصومال سان اول شيء نو ما اوغي مالنتاس دي ارنتاس اي ay sidaas hadda ay dawladda maraykanka iyo ethiopianka marka ay rabeen ay ku suurtagal lahayd waxa noqon lahayd arin yaani madow madow ku dhaafta taariikhda labadan wadan lana iloobi karin waxa diyaarad ka soo doontay adiga inaad bas adiga subaxii waan qaadnay casirki waan nirna dhaafa way lista loo keeno silsiladoodii tooshashkoodii iyo waxoodii iyo qaxay wateen oo idile ee tooti ay wateen waxa ilaan anahay ورق عاد انت لو ديال دايوخي ما اذا كما قن وخو جو عادي مركا تاسا مركا كدب دايوخي كانت سولد سومال اني كخمات ارنتاس او هي ارنتاس تو مركا ايغو حد احمد يركا وراد لكن سكوت هي كتر سنان محكمه مركا محكمه بحال ربي اني مركا ايد اه هدي لا غارسين كار واخ ولبو دعوه ها لا غارسين ها ان شركي لو كلك عين وا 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 لا جوغابا مركاس شركي ها واي مركا تي اديغا وا هدي ارنتي اساسه كو فاش مركا دبا هدي بروسيس كي خو نوقدي نمانكي حق توبيانكا وحي غالين سوماليا قرحه كدعي ميل ولبا دغالكي واكي ديسمبر دا ساوا لا غالي الا 2007 اليغادو كي دغالكا سعودي بوتل اسكو يمان دونا دوله سال بلارنو شباب قالوا بحال دبانا دوران دونان او لبد نعبه كايماتي شيخ شريف اسامه مدحينو كنا قندون دد بدو وحس ويدين كران مركي محاكمتو جبال بدن كودو وحي اادين كينيا وحنا اوغو وينا بشيخ شريف ولا شيخ مركي دمنو كينيا كو دنباي ارينتا ما حد كلا سوتا هلا كل ما ري اسو هلكان اسو جوغان لا كل شيخ شريف واي حدود كا لغا كيناي هلكا لا كيناي هلكو جوغي و هذا هذا مركا اسغا هو ديده انو كاتالان زورا مركا ايدا انو يهي غودوميه ويراني غودوميه هاي حنا دولدا حقان او ديريرينا حنا راسن هينا و كو ادكاي رنتي يا لا حاجوني مركاس وحلا حاجوني بيش عالم انت جوجو واي عيد الحاجوني ما له
qabashadii si maxay loo kulayd Kenya Mareykanka qabtay Kenya qabtay wararka salaas dhex maray la hor seel lagu soo qabtay taas waa marka sheekada kale oo waxay noqonay cadaalad kale oo dheer haye laakiin aniga kaad mis dhiibay ila hadda dad badan oo Soomaali ah xog badan kama hayaan aniga taas in la weydiiyo fiican dig wax badan ku ogaa karaa adiga bay waxa shaqada iga hormaray laakiin aniga waxa ugu tagay hotel uu joogay haye oo ku boqday ana marka safiirka oo marka aan ka dibna Yemen yaan halkan qalqaaladii safiirka Yemen inta joogay Axmed Liiraha sidii wax gaas Yemen marka Yemen ay abaabul cusub qabilaabeen laga bilaabay Eritrea iyo kadib Djibouti ku dhamaatay saan u maleeyay marka inta waqti aan marka way iga dadbanta marka waxay halka ka dambeeyay waa wax badan wax badan kala ma soo maxkamada Islaamka waa isku waraagsareen marka la eego Kenya dhibaatooyin ma dhex gaarin oo hadda marka la fiiriyo dowladdii Kenya iyo maxkamada culad iyo uqdad dhaxti lama jirin Ethiopia ka tirsanayeen maxaad islaada marka sababta Ethiopia ay u diidayeen mar walba Kenya ay ugu dhawaayeen maxay ahayd diblomaasiyad adiga aad ciyaartay ahayd mise wadankaaga qabay fikrada noocaas ma horta anagu culad uma arkeenin maxkamada Kenyaan marka maxay lay de qof oo marka adeewad shakhsiyaad waa dhici karta oo dhibaato laakiin urur ahaan annaga ka dawlad ahaan marka dhib maana arkeynin bil aqsi waxaan u arkeynay inay tahay wax positive ku soo ziyada waa mid ka inta aan martaqaad u sameeyna annaga August 2006 idoo wana meel kale inay tagid marka annaga ula jeedada waxay ahayd hadii force jira uu soo baxa dowladna aan dhisnay dowladna ay shaqeyn laaday bay dhab u joogto in la swaafaji booliska ayna saas waxa in labadan xog la swaafaji si dowlad adag ku dhalato laakiin dowladaha kale had iga fikrada qabeen interestkooda gooni ay ahayd sababahooda aan aad u ma sharaxi kara aad u maasan tahay ambassador maxamed abdi afay ayuu ahaa intaynu markala kulmi doono waxaan idin ku dhaafaynaa nabad gala wasalaamu calaykum wa raxmatullaahi wa barakaatuh